السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کیسے ہیں آپ لوگ؟ میں امید کرتا ہوں آپ لوگ بہت اچھے سے ہوں گے اور دعا بھی کرتا ہوں اللہ تبارک و تعالیٰ آپ کی تمام پریشانیاں دور فرمائے۔ دوستو آج کی اس ویڈیو میں انشاءاللہ ہم آپ سے بات کرنے والے ہیں سورہ رحمان کی فضیلت کے بارے میں۔ ہر چیز کی کوئی نہ کوئی زینت ہوا کرتی ہے، اسی طریقے سے قرآن پاک کی جو زینت ہے وہ سورہ رحمان ہے، اور سورہ رحمان کو سننے والا انسان کبھی بھی اپنی زندگی میں کسی کا محتاج نہیں رہتا، نہ کبھی اس کے گھر میں نحوست آتی، نہ رزق میں تنگی، نہ مال و دولت میں تنگی، نہ پیسے میں تنگی رہتی ہے۔ اگر کوئی بھی انسان سورہ رحمان کو دن میں کسی بھی ٹائم کم سے کم صرف 3 مرتبہ ہی سن لیتا ہے تو ہر طرح کی دقت پریشانی ختم ہو جاتی ہے۔ اگر کسی کے گھر میں بیماریاں زیادہ رہتی ہوں یا بے اولادی کا معاملہ ہو، روحانی بیماری، جسمانی بیماری، تو کم سے کم 3 مرتبہ سورہ رحمان کو پڑھ کر یا سن کر پانی پر دم کر کے پی لیا کرے، خود بھی اپنے اوپر دم کر لیا کرے۔ انشاءاللہ تبارک و تعالی جیسے جیسے سورہ رحمان کو سن لے تو ویسے ہی مقصد کو اپنے دماغ میں رکھے اور اللہ کی بارگاہ میں دعا کر لے، پروردگار عالم سورہ رحمان کی برکت سے میری فلاں پریشانی دور فرما دے، میری یہ پریشانی دور فرما دے۔ اللہ پاک دلوں کے حالات کو جانتا ہے، عقیدہ آپ کا رکھنا کام ہے۔ انشاءاللہ تبارک و تعالی سورہ رحمان کا سننے والا انسان کبھی بھی کسی حال میں پریشان نہیں رہتا۔ آپ کے کاروبار میں خیر و برکت ہونا شروع ہو جائے گی، گھر میں خیر و برکت ہوگی، تمام پریشانیاں دور ہو جائیں گی، گھر میں جادو ٹونا ہوگا ہمیشہ کے لیے اس کا کاٹ ہو جائے گا، ہر طرح کی بندش کا توڑ ہو جائے گا۔ دوستو یہ اس وقت ماہ رمضان کا دوسرا عشرہ چل رہا ہے ماشاءاللہ، اور اس میں تو سورہ رحمان کی اتنی فضیلت ہے، اگر کوئی انسان صرف دل لگا کر یقین کامل کے ساتھ، پورے یقین کے ساتھ اللہ کی ذات پر بھروسہ رکھے اور سورہ رحمان کو دل سے صرف سن لے، مقصد دماغ میں رکھے، انشاءاللہ اس کی تمام طرح کی پریشانی دقت ختم ہو جاتی ہے اور ہر حاجت اللہ کی بارگاہ میں قبول ہو جاتی ہے۔ تو دوستو آئیے انہی تمام فضیلتوں کے ساتھ بزرگان دین کے قول کے مطابق کہ سورہ رحمان برکتوں کا گہوارہ ہے۔ سورہ رحمان جس گھر میں پڑھی جائے یا سنی جائے تو تمام بری بلائیں، بری آفتیں دور ہو جاتی ہیں، جادو ٹونے کا توڑ ہو جاتا ہے، تمام طرح کے جن جنات ہمیشہ کے لیے دفع ہو جاتے ہیں اور وہ گھر برکتوں کا گہوارہ بن جاتا ہے۔ تو دوستو آئیے اس چینل کو دل سے سبسکرائب کر لیجیے تاکہ ایک سے ایک اچھی نالج، ایک سے اچھی ویڈیو آپ کے پاس نوٹیفیکیشن آتی رہے۔ بیل آئیکن دبانا بالکل نہ بھولیں، صدقہ جاریہ سمجھ کر اس ویڈیو کو شیئر بھی کر دیجیے۔ آئیے انہی تمام فضیلتوں کے ساتھ دل لگا کر سن لیتے ہیں سورہ رحمان کی تلاوت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الرحمن علم القرآن، خلق الانسان علمہ البیان۔ الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ خلق الإنسان من صلصال كالفخار، وخلق الجن من مارج من نار، فبأي آلاء ربكما تكذبان؟ رب المشرقين ورب المغربين، فبأي آلاء ربكما تكذبان؟ مرج البحرين يلتقيان، بينهما برزخ لا يبغيان، فبأي آلاء ربكما تكذبان؟
يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان وإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فروش مطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان
هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة والنخل والرمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجن من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام
فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان وإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواسي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فروش مطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة
والنخل والرمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام صدق الله العظيم.